من غير رؤية الذي لم يزل قائما ودائما، إذ لا سماء ذات أبراج ولا حجب ذات أرتاج ولا ليل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جوف ذو وجاج. الصلاة والسلام بالتحية والإكرام على سيد الأنبياء والمرسلين وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المطهرين المظلومين. صلوات الله عليهم أجمعين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. ماشاءاللہ، کافی تعداد وچ تساں حسین علیہ السلام دے عزت دار عزادار تشریف فرما ہو۔ طبیعت اجازت ݙیوے تے ہک صلوات حضرت حسین دی ذات تے بلند آواز نال تلاوت فرماؤ۔ محمد و آل محمد وعجل فرجهم۔ جنہاں صلوات نہیں پڑھی، شاید یاد نہ ہووے، ہک دفعہ تکلیف فرماؤ سارے، مہربانی فرماؤ۔ محمد و آل محمد۔ اے اجازت، نوکری شروع کرو سئیں۔ آل محمد دے خالق، اس ذکر دے صدقے تہاݙی تے مشتاق مہدی صاحب، انہاں دے اہل خانہ، دوست احباب، تساں جوانان، بزرگان، مالک تمام دے رزق اچ، مال اچ، عزت، صحت، سلامتی، زندگی اچ مزید اضافہ فرماوے۔ بیمار مومنین کوں ذکر دے صدقے میرا اللہ شفا عطا فرماوے۔ بے روزگاراں کوں روزگار عطا فرماوے۔ بے اولاداں کوں اولاد عطا فرماوے۔ پر آشوب زمانہ ہے، پر خطر دور ہے، مالک ہر عزادار دی حفاظت فرماوے۔ ساݙے وطن دی میرا اللہ حفاظت فرماوے۔ آفات و بلیات ارضی و سماوی توں میرا اللہ وارث زمانہ دے صدقے تہاکوں محفوظ فرماوے۔ تہاݙے مرحومین، بانیان دے مرحومین، ملت دے شہداء دے میرا مالک مزید درجات بلند فرماوے۔ ساݙے سردار مالک دے ظہور اچ میرا اللہ تعجیل فرماوے۔ اساں گناہگاراں کوں اپݨے مالک سردار دی زیارت نصیب فرماوے۔ ہے اجازت، چند لمحات گزاروں عبادت سے۔ بس میں تھوڑا تھوڑا رلے روایت آ کے ڳل تھوڑی خوبصورتی نال ہو ونڄے تہاݙے سامݨے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بڑے محترم بزرگان، جوان میرے سامݨے تشریف فرما ہن۔ ڳل شروع کردے ہیں، پھر جیویں جناب دا مزاج ہوسے۔ اللہ دی زمین دے اُتے ڳل شروع ہو ڳئی ہے۔ جتنی زمین ہے، ایندے اُتے ترائے گھر ایسے ہن، ایں زمین پوری تے، مہربانی، ترائے مکان ایسے ہن، ترائے گھر ایسے ہن، جنہاں جیسا کوئی گھر نہیں۔ جیڑھے سامݨے ٻیٹھے کرو، یا تاں بزرگ ٻیٹھے ہن، ہݨ بزرگیں کوں تاں اساں منت ہی کر سڳدے ہیں، باقی ٻیٹھے اوہے کرن سامݨے جیڑھے ٻول سڳن، کیونکہ اڳلے محلے تے ساݙا حق زیادہ ہوندا ہے۔ باقی دائیں بائیں تاں ماحول ٹھیک ہوندا ہے، باقی ہݨ تاں ٻہہ ڳئے ہو، چلو دعا ٻیٹھے کرائے۔ بڑے بڑے مہنگے گھر ہن سئیں زمین تے، مہنگے محلات ہن، ایسے ایسے قیمتی لوگاں گھر بݨائے ہن کہ ٹکٹ بھر کے تے لوگ ݙیکھݨ ویندن۔ لیکن جنہیں ترائے گھراں دی میں ڳل شروع کیتی ہے، واہ واہ، واہ واہ، مہربانی صاحب، ہک واری ہتھ چاؤ چا، یا علی۔ انہاں جیسے کوئی گھر نہیں۔ تہاکوں واہ واہ، تہاݙی توجہ کوں واہ واہ، تہاݙے عقیدے کوں واہ واہ، تہاݙے آوݨ کوں واہ واہ، تہاݙے منݨ کوں واہ واہ۔ اساں تاں نوکری کھڑے کریندے ہیں تہاݙی۔ او جیڑھے ترائے گھر، ہݨ قیمت چاہیدی ہے جی، جیڑھے ترائے گھراں دی میں ڳل شروع کیتی ہے، جیڑھے زمین دے ہر گھر توں افضل ہن، ہݨ میں جعفر کیا کراں؟ انہاں ترائے گھراں دی نسبت تیݙے پیر علی نال ہے۔ ہک، ݙو، کیا فائدہ اوں ہتھ دا جیڑھا ٹکر کھاوے تے علی کوں سلام نہ کرے۔ ہتھ اُچے چاؤ یار۔ مرشد۔ چلو تھوڑی جئی کوشش فرماؤ چا، حیدری یار۔ انہاں ترائے گھراں، مہربانی، انہاں ترائے گھراں دی نسبت میرے مرشد علی علیہ السلام نال ہے، جیڑھے سب توں افضل ہن۔ مہربانی سئیں۔ ٻچے کوں پتہ ہے، ایݙی اوکھی ڳل نہیں۔ جیڑھا پہلا پہلا گھر ہے، جیندی نسبت علی نال ہے اور ہر گھر توں افضل ہے، او کعبہ ہے۔ میز تے ہتھ مار کے کیویں داد گھنوں سئیں تہاݙے توں؟ ایݙوں ہتھ چا چا لمے توں تلے کر چا، جوان آدمی بھرا ہے میݙا۔ بندہ ٹی وی آنگوں تاں مجلس نہ سݨے یار۔ بندہ آوے سہی، پندھ ہی کر آوے، پیسے ہی بھر آوے، چہرے تے طلب تے رکھے، داد ݙیوے نہ ݙیوے، کھلے تاں ٻیٹھا، لڳے تاں سہی علی والا ٻیٹھے، باقی داد دی خیر ہے۔ پہلا پہلا گھر کعبہ ہے۔ اہلیانِ پہاڑ پور اور گرد و نواح دے سردارو، جتنا مجمع ٻولیندے اساں اتنا کوشش کریندے ہیں بھئی ایہی سݨاؤں، ایہی سݨاؤں، ایہی سݨاؤں۔ جے تساں چپ رہو تاں وت گھڑی تاں ٹردی پئی ہوندی ہے۔ جعفری صاحب وی تشریف فرما ہن، آکھسو تاں میں تھی چا چھڑیساں، میں حکم دی تعمیل اچ حاضر تھی ڳیا۔ کعبہ اوندا گھر ہے جینکوں گھر دی لوڑ ہی نہیں۔ واہ، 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 واہ۔ اے جوان ٻول پئے یار میݙے نال۔ تہاکوں واہ واہ ہے۔ اس دور دا ٻچہ ٻولے تاں اساں خوش تھیندے ہیں۔ بزرگ ساݙے توں بہتر ڄاݨدے نے۔ کعبہ اللہ دا گھر ہے نا سئیں، اللہ کوں گھر دی ضرورت نہیں، او لا مکان ہے۔ اونکوں لا مکان نہ منوں تاں مشرک بݨدے ہیں، اوندا مکان نہ منوں تے کافر بݨدے ہیں۔ واہ، واہ، واہ۔ مل ڳئے نے او بندے جنہیں کوں میں ڳولیندا کھڑا ہم۔ پنج ست، حیدری آ جی۔ پنج ست بندے چاہیدے ہوندن، بھاویں ہزاراں دا مجمع ہی ہووے، جیڑھے ساݙے نال رلے رہن، باقی ثواب سارے کوں تھیندے۔ کعبہ اللہ دا گھر ہے نا سئیں، اونکوں گھر دی لوڑ ہی نہیں، گھر دی ضرورت ہی نہیں، لا مکان ذات ہے۔ زمین تے گھر ہے اوندا کعبہ، جیندے پاسے منہ کر کے اساں اللہ کی عبادت کریندے ہیں، بیت اللہ، اوندے تے لکھیا ہویا ہے۔ اور یاد رکھو، پڑھے لکھے تے سردار لوگ ٻیٹھے ہو، مرد مکان بݨیندے، گھر عورت نال بݨدے۔ جس گھر اچ پردہ دار عورت مستور نہ ہووے، او مکان ہو سڳدے، کوٹھی ہو سڳدی ہے، بنگلہ ہو سڳدے، محل ہو سڳدے، اونکوں گھر نہیں اکھیندا، چونکہ اوندے اچ پردہ دار خاتون رہندی نہیں۔ مرد مہنگا وی پھڑے تے بھاویں سستا مکان، میں ہتھ ٻدھی کھڑا، مکان بݨیندے، گھر پردہ دار مستور نال بݨدے۔ ہیں ڳل تے ٻلائے تے پوری زندگی جعفر کوں داد نہ ݙیویں، پوری زندگی کعبہ ہی مکان رہے ہا، اگر علی دی اماں نہ آوے ہا۔ جیو۔ جیڑھا ہتھ چم ڳئے، ہتھ سئیݨ توں خیرات پیا گھندے سئیں۔ جیڑھا ہتھ چم ڳئے، ہتھ سئیݨ توں خیرات پیا گھندے سئیں۔ جیندی چھت تے علم ہے، ہتھ اچے، علی حق، حق۔ ہکو نعرہ کٹھا چا مارو، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، مہربانی کرو چا، حیدری۔ ورنہ علی، علی، کرو چا علی، علی۔ وقت مل جو ڳئے علی، علی کرݨ دا۔ ہتھ چیندے ہو سئیں، حیدری۔ یار کیا بات ہے تہاݙی، اس سمجھ دی، اس محبت دی، اس عشق دی کیا بات ہے۔ اللہ دا گھر ہے کعبہ، بندے دا گھر نہیں۔ اور 73 فرقے دا سانجھا گھر ہے۔ سارے ہوں پاسے اساں رخ کر کے، شیعہ، سنی، دیوبندی، اہل حدیث، سارے مسلمان کعبے والے پاسے منہ کر کے عبادت کریندے ہیں۔ کریندے۔ ہک لفظ آکھݨے سئیں، چلو ٻچہ خیر ہے، خیر ہے، کجھ نہ کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٻیٹھا رہ، آرام نال ٻیٹھ۔ میں چھڑیساں تاں توں کجھ کریسیں۔ ورنہ اے نیاز ہئی، گھن ٻہہ۔ کہا پہلے گھن ٻہہ۔ پریشان نہ تھی، حسین رزق ݙیسے۔ نہ رو۔ ݙسو، ساری مجلس اڳے پچھے ہو ڳئی۔ ہاں، چلو۔ ہتھ چاؤ چا، مہربانی کرو چا۔ ولا اتھائیں ول لو جتھاں ہاسے۔ کعبہ اللہ دا گھر ہے، بیت اللہ ہے، جینکوں گھر دی لوڑ ہی نہیں۔ ہک جملہ آہداں تے بہت قیمتی لوگاں دے سامݨے آہداں۔ اندر علی ہے تے چہرے تے نظر آویسے، جے نہیں علی اندر تے میں ہݨ کیویں کھڑا لسی سرکار۔ اندر علی نہیں تے میں اونکوں زبردستی کیویں آکھاں بھئی خوش تھی ٻہہ، یا توں داد ݙے یا توں ہتھ چا۔ جتنا علی کوں منیندے اتنا بندہ خوش تھی ونڄے نا۔ اور مجبوری ہے، علی کوں منݨا پوسے۔ حیدری آئے۔ کعبہ اللہ دا گھر ہے، جینکوں گھر دی ضرورت ہی نہیں۔ جݙاں اساں نجف توں سلام کر کے امیر المومنین دا واپس آندے ہیں نا سئیں، تے ساکوں لوگ پچھدن، یار خیر ہی، 10، 12 ݙیہاڑے گھر کائنا ہاوے؟ یار اساں نجف ڳئے ہاسے۔ نجف کیا ہے؟ ساݙے مرشد علی دی مزار ہے۔ انہیں کہا، ہاں، ساکوں وی پتہ ہے بھئی قبر ہے علی دی۔ او آہدن، چل ہے۔ توں کیا آہدیں؟ اس آکھیا، قبر اچ تے معاذ اللہ، او آہدے، مریا ہویا انسان ہوندے، تساں موئے ہوئے بندے دا سلام کرݨ ویندو۔ پورا پنڈال اٹھی کے ٻولے تے جعفر دے جملے دا وزن نہیں ہو سڳدا۔ حضرت جبریل واہ واہ کرے تے اڄ داد پوری نہیں تھیندی۔ میں اپݨے آپ کوں داد ݙیندا ویساں، جے تک ویساں تہاݙے حصے جو تک دعا ݙیندا ویساں۔ میں جݙاں علی دی قبر توں اعتراض کیتا، میں کہیا، چپ، علی دی قبر نہ ڳول تے نہ اعتراض کر۔ ہائے ہائے۔ علی دی قبر ایویں ہے جیویں اللہ کوں گھر دی ضرورت نہیں تے گھر ہے۔ علی کوں قبر دی ضرورت نہیں، بس ہے۔ ہک، ݙو، جے پہاڑ پور نہ ٻولیسے تاں کون ٻولیسے ساݙے نال؟ ہتھ چاؤ چا جوان مل کے، حیدری۔ اے علی دے اللہ بچاوݨ دے طریقے ہن۔ واہ، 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 واہ یار، اے ٻچہ ٻیٹھا ہے خوش ہے۔ توحید بچاوݨ دے طریقے ہن علی دے۔ علی اکھ چا بند کیتی، علی دا جنازہ ہی ہے، علی دا غسل ہی ہے، علی کوں موت ہی ہے، علی دی قبر ہی ہے۔ اے اللہ ودا بچیندے علی۔ ہک، ݙو، کھل ٻیٹھا جرسی آلیا۔ اچھے لڳے۔ ساݙے زندگی ہو، شالا بسو پئے۔ اوں علی کوں موت ہوسے، جیڑھا موت توں پہلے۔ ایں کݙاہیں تھیا بھئی مسجد وچ ونڄ کے علی ٹھوکر مار کے عبدالرحمن ابن ملجم حرامی کوں آکھے، اٹھی اوئے۔ سارے ٻولو ہا ٻیٹھے تے پتہ نہیں کیا کیا سݨاؤں ہا۔ ہک ہک لفظ دی قیمت ݙیو ہا ٻیٹھے تے پتہ نہیں کیڑھا کیڑھا جوہر تہاݙے حوالے کروں ہا۔ جݙاں جبراً علی سݨاوݨا پووے، پچھے اساں تھک ویندے ہیں۔ بھئی ہر جملے توں بعد آکھو بھئی توجہ، اچھا نہیں لڳدا بندہ۔ ہاں، جب ذرا ٻولے تے ٻولو ٻیٹھا نا، نہیں تے پھر تو زور تے ٻلاوݨی، بے زور لیسے تے اساں ٻولیسوں۔ یا علی۔ اللہ دا گھر ہے کعبہ۔ پتہ ہے کعبہ حضرت ابراہیم کعبے دی دیواراں دی اساری کریندے ہن۔ دیواراں بلند کیتے نے انہاں۔ اساری نہیں وے سمجھدے سرائیکی؟ حضرت اسماعیل پتھر چا کے ݙیندے ہن۔ حضرت جبریل گارا چا کے ݙیندے ہن۔ او یار، کیا بات ہے۔ ابراہیم اساری کریندے ہن، اسماعیل پتھر چا کے ݙیندے ہن، جبریل گارا چا کے ݙیندے ہن۔ ابراہیم بھی علیہ السلام ہے، اسماعیل بھی علیہ السلام ہے، جبرائیل بھی علیہ السلام ہے۔ پتہ نہیں کیا شان مناوݨا چاہندے اللہ میرے مرشد علی دی، جیندے آوݨ آلی جھا دے اتے ترے علیہ السلام کم کرن، پتہ نہیں علی دی شان کیا ہوسے۔ واہ، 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 واہ۔ مشکل بات تے ٻولے اڄ پہاڑ پور۔ ہاں، مولا دی قسم ہے، مشکل ڳل تے مشتاق بازی صاحب کجھ ٻولے نے۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، بزرگ نہ، جوان، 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 حیدری یار۔ گھڑی چلدی پئی ہے، وقت ضائع نہ کرائے۔ ایویں ٻولو ٻیٹھے تھوڑا تھوڑا۔ حضرت ابراہیم علیہ السلام نے کعبے بݨاوݨ توں بعد، کعبے دی تعمیر توں بعد 70 مساجد زمین تے بݨائیاں ہن۔ حضرت ابراہیم نے 70، 70 مسیتاں تے کعبہ۔ اے معمار حضرت ابراہیم۔ کعبہ بݨاوݨ توں بعد، واہ واہ، 70 مساجد بݨاوݨ توں بعد حضرت ابراہیم نے اللہ دی بارگاہ اچ ہتھ چائے، جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، پروردگار تیݙا گھر بݨائم، 70 مسیتاں مساجد بݨائم، انعام ݙے۔ بس اتنی داد کافی ہے میرے واسطے۔ انعام ݙے۔ اللہ آکھے ابراہیم تیکوں نبوت ݙتی ہے، رسالت ݙتی ہے، امامت ݙتی ہے، خلعت ݙتی ہے، خلیل اللہ بݨائے، ذبیح اللہ دا باپ بݨائے، 4000 توں زیادہ انبیاء تیݙے شجرے چ رکھے۔ واہ! علم دوست ہووݨا چاہیدا بندے کوں۔ سوہݨا لڳدے علی والا، جیڑھا سݨنا چاہندے، او وی میکوں آندے، آکھو تاں سݨاواں۔ ورنہ علم دوست ہووݨا چاہیدا ہے۔ بندے تیکوں کافر پیا آہدن تے اساں سر ٻیٹھے مریندے ہیں۔ جاڳݨا چاہیدا ہے علی والے کوں، کٹھا رہݨا چاہیدا ہے شہنشاہ ولایت والے کوں، متفق ہووݨا چاہیدا ہے تیکوں۔ زمانہ تیݙا گھیرا تنگ پیا کریندے، پتہ نہیں کیڑھے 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 قانون بݨا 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 کے ساکوں پریشان پئے کریندے۔ اساں کہیں دی توہین نہیں کریندے، نہ کل نہ اڄ نہ کریسوں۔ جتنی جیندی عزت ہے اساں اتنی اوندی کریندے ہیں۔ یار، اڳوں جیڑھا ٻہے، جیڑھا منگݨ آیا ٻیٹھے، سپیکر تے آ کے حسین دے، بسم اللہ، بسم اللہ، تہاݙا ہتھ دعا بݨ ڳیا میرے واسطے۔ جیندا جتنا مقام ہے، اساں اوندے مقام دے مطابق اوکوں منیندے ہیں۔ توں ایویں قانون بݨا بݨا کے ساݙے گرد گھیرا تنگ نہ کر تے نہ ݙوجھا پاکستان وچ کوئی شرارت کرݨی چاہیدی ہے۔ باقی توں ساکوں علی دی وجہ توں کافر ودا آہدیں نا، بھئی شیعہ کافر ہن تے شیعہ کافر ہن تے شیعہ کافر ہن، انہاں دی اذاناں چ علی ہے تے انہاں دے کلمے چ علی ہے تے انہاں دے درود چ علی ہے تے انہاں دے سلام چ علی ہے تے انہاں دے نعرے چ علی ہے۔ توں علی دی وجہ توں ساݙے نال سڑ کے ساکوں کافر نہ آکھ۔ پورا پنڈال چپ کر ڳیا، میں علی کوں شکایت لیساں، ٻول پیسو تے گواہی ݙیساں قبر اچ ونڄ کے علی دی۔ توں شیعہ کوں علی دی وجہ توں کافر نہ آکھ۔ اے اذان اچ علی دا ناں چیندن نا، توں ہی کہیں دا چا۔ جیو، جیو۔ تہاݙی کیا بات ہے؟ جیڑھا ہتھ نہیں چا سکے، اللہ کرے شیعہ نہ ہووے۔ باقی جیڑھا اے مہمان ہے ساݙا۔ ہاں، جیندے جگر اچ علی ہے، اچا ٻولے ہک واری مہربانی، حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ سائیں راضی ہون۔ بسم اللہ، بسم اللہ۔ جیڑھا ہتھ چائی ٻیٹھے ہو۔ ہاں؟ پڑھ گھن، پڑھ گھن، توں رہݨا نہیں تے۔ علی دے نال جیندا رجوں چنڳا کینی، اوں بندے دا اصلوں لہو چنڳا کینی۔ علی دے نال جیندا رجوں چنڳا کینی، اوں بندے دا اصلوں لہو چنڳا کینی۔ جیڑھا نام علی سݨ کے منہ چا وٹاوے، سمجھ ونڄی یا بندہ غلط ہے یا پیو چنڳا کینی۔ علی دی ولایت دا تعلق ماں دی شرافت نال ہے، ابے نال نہیں۔ ہتھ چاؤ چا، مہربانی کرو چا۔ میرے بزرگ خوش تھی ڳئے، میرے جوان خوش تھی ڳئے، ہر چہرے تے بہار آ ڳئی، ہر چہرے تے مسکراہٹ آ ڳئی ہے۔ شہنشاہ تہاݙے ہتھاں کوں کہیں دا محتاج ہی نہ فرماوے۔ جیڑھے امیر المومنین علیہ السلام دی ولایت و امامت دی گواہی واسطے بلند پئے ہوندے نے، اے حق ہے تہاݙا جیڑھا تساں ادا ٻیٹھے کریندے۔ ساکوں جو، میں جݙاں اماں دی جھولی ٻہہ کے مجلس سݨدا ہم، ہوں ویلے ہی ساکوں یاد ہے، 2، 3، 4 سال دے ٻال ہاسے، کوئی کافر آہدے ودن ساکوں۔ وت سکول ڳیوسے، پتہ لڳ ڳیا بھئی کافر آہدن۔ کالج ڳیوسے، کافر آہدن۔ مدرسے علماء دے کول ڳیوسے، کافر آہدن۔ وت کوئی حسین علیہ السلام توفیق ݙتی، تہاݙی دعا نال ݙو لفظ پڑھݨ لڳ ڳئے، ہݨ ہی آہدن۔ کھلو ٻیٹھے، داد بھاویں ݙیو تے نہ ݙیو۔ علی دے مومن دے چہرے تے مسکراہٹ ہمیشہ رہݨی چاہیدی ہے، کیونکہ دل اچ شاہ ولایت رہندے۔ وت ہی کافر آہدن۔ ہݨ میں پریشان، علم تے ہتھ ہے۔ چودھری دی بارگاہ چ حاضر کھڑا۔ بھئی ساݙا قصور کی ہے؟ اساں کعبے والے پاسے منہ کر کے سجدہ کریندے۔ آؤ بسم اللہ پیر عباس شاہ جی۔ مولا ہور عزت ݙیوے۔ مولا تہاݙی سرکار، تہاݙی 18 اکتوبر انشاءاللہ حاضری ݙیندے پئے سے۔ مہربانی تساں تشریف گھن آئے۔ ساکوں وت کافر، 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 کافر۔ کل ساکوں تے بلکہ کافر سائیں آکھݨا ہی نہیں چاہیدا۔ اساں پوری جہان توں تھوڑا تھوڑا جیہا کلمہ ہی ودھ پڑھدے ہیں۔ ہک، ݙو، سر نہ ماریا کرو یار، مہربانی کیتی کرو۔ تساں کھلو ٻیٹھے، ساݙا دل خوش رہندے، اساں تہاݙی نوکری کھڑے کریندے ہیں۔ بھئی سارے مسلمان بھراواں کولوں ساݙا کلمہ تاں تھوڑا جیہا ودھ ہی ہے نا، علی ولی اللہ۔ اور جیڑھا علی ولی اللہ پڑھدے ہوندے تے نہ کافر ہووݨ دا گمان ہو سڳدے، نہ مشرک ہووݨ دا۔ چونکہ اساں پہلے لا الہ الا اللہ پڑھے، ولا محمد رسول اللہ پڑھے، پچھے علی ولی اللہ پڑھے۔ نہ اساں مشرک رہے، نہ اساں کافر رہے، نہ اساں منافق رہے۔ جیو، تہاݙی محبت دا شکریہ ہے۔ حیدری آج کیا بہار ہے، کیا روحانیت ہے، کیا برکت ہے۔ جناب کوں محسوس ہووے نہ ہووے، میں محسوس کریندا کھڑاں۔ پتہ نہیں کتنی راضی ہو گئی ہے میری مخدومہ تہاݙے اتے بانیان تے کہ اتنی برکت پئے نزول فرمیندن۔ ورنہ برکت لنگر توں بعد مجلس دا رخ ہور ہوندا ہے، شروع تھیوے تو رخ ہور ہوندا ہے، لیکن روحانیت تے ہر وقت ہونی چاہیے۔ برکت تے ہر وقت ہوندی ہے۔ آل محمد توں منگو ٻیٹھے، جھولی پھیلے جو ٻیٹھے۔ میں حضرت علامہ سید ہاشم بحرانی کی کتاب ٻیٹھا پڑھاں، تو انہاں مثال دے طور تے ہک واقعہ لکھیے حضرت مختار ثقفی دا، مثال دے طور تے۔ او فرمیندن جݙاں ابن زیاد حرامی دے دربار جناب مختار کوں پیش کیتے نے، ہائے ہائے، زنجیر ہن، ٻیڑیاں ہن، کڑیاں ہن، علی دا نوکر ہے۔ تخت، تاج، چمچے، کڑچھے، وزیر، مشیر، جلاد، یہ وہ، سونا، چاندی، ہیرے، جواہرات، خزانے خزونے سارے ہوندے نے۔ جیڑھا تخت تے ٻیٹھے، کلہا علی دا شیعہ مختار ہے۔ او وی مختار ہے۔ بس اے علم تے ہتھ رکھی کھڑا ہے، سمجھو۔ اے حضرت مختار بلا تشبیہ ابن زیاد دربار داخل تھئے، اوندی دید پئی ہے جناب مختار تے۔ بس ایویں آئے تے او شروع تھی ڳئے۔ مختار کوں ݙیہدے، توں علی دا شیعہ ہے، توں کافر ہے، توں مشرک ہے، توں زندیق ہے، توں دین توں خارج ہے۔ او طعنے ٻیٹھا ݙیندے۔ او فرمیندے بھئی مختار نا مسکراوݨ لڳ ڳئے۔ ٹردے ہی آندن تے مسکراندے ہی آندن۔ جݙاں ابن زیاد دے سامݨے آئے تو جتنا ہی طاقتور ہا بظاہر پریشان تھی ڳیا مختار دی مسکراہٹ توں۔ تخت توں بلا تشبیہ پہلو بدلے۔ مختار کوں ݙیکھ کے آہدے، عجیب، تساں علی دے شیعہ ہو؟ او میں تیکوں طعنے ٻیٹھا ݙیندا بھئی توں کافر ہے تے توں کھلدا کھڑیں۔ جناب مختار انگڑائی گھن کے زنجیر اچ آہدے نا، میں تیرے کتے دے طعنے دی وجہ توں نہیں کھڑا کھلدا۔ جݙاں تیں میکوں کافر آکھے، میکوں اپݨے مرشد علی دا فرمان یاد آ ڳئے۔ علی مولا فرمایا، جب تک لوگ تمہیں میرے عشق میں کافر نہ کہیں، تم مومن ہی نہیں ہو۔ جیو، اے دعا دے ہتھ ہن جیڑھے چائی ٻیٹھے ہو۔ اے بارگاہ سید آج تہاݙے ہتھ پئے بلند ہوندے نے۔ اے جعفر دی داد واسطے نہیں پیا بلند ہوندے۔ جیندا پھیپھڑا ٹھیک ہے، مہربانی سید، مہربانی مرشد۔ جیندا پھیپھڑا ٹھیک ہے، ہک واری اچا ٻولے چا، حیدری۔ تہاݙے کیا کہنے؟ مہربانی مرشد، مہربانی سئیں، مہربانی سئیں۔ او آخری بار، تساں زندہ باد۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، تلے ٻیٹھا پڑھیں۔ تیکوں ٻاہر سݨدا میں۔ یار، ساݙا قصور، جی آفاق، ساݙا جرم کی ہے؟ شیعہ کر کیا ٻیٹھن؟ کامیاب تھی، ہائے، ہائے، ہائے۔ سرکار، سبحان اللہ، سبحان اللہ، سند مل ڳئی ہے کامیابی دی۔ جیڑھے کھلدے ٻیٹھے ہو، تہاکوں سمجھ آندی پئی ہے؟ کتنی اچھی بات کی آپ نے، پوری دنیا چ کریساں۔ ہاں۔ اچھا، اچھا۔ مولا انہاں نوں سلامت رکھے جی، خوبصورت ڳالھ کیتی ہے۔ علی مولا دی ولایت دے وچ سئیں ہک معجزہ ہے، ہک معجزہ میں ݙٹھے۔ کیا معجزہ ہے؟ ہائے ہائے، ہک دفعہ داد ݙیوائے چا، ہک دفعہ کھل پوائے، ہیں ڳالھ دے اتے ڳالھ بڑی خوبصورت ہے۔ کیا معجزہ ہے؟ پہلے تاں دل وچ آندی نہیں، اگر آ ونڄے، وت ویندی نہیں۔ تساں کیوں نہیں وے ٻولے؟ یار، علی دی محبت پہلے تاں دل وچ آندی نہیں۔ جے آ ونڄے، وت کوئی کافر آکھے، کوئی مشرک آکھے، کوئی گھر ساڑے، کوئی مار ݙیوے، کوئی مندے کڈھے، علی دل وچوں نہیں نکلدا۔ کیوں؟ کیوں؟ اصول کافی میرے مذہب شیعہ دی پہلی پہلی کتاب ہے۔ جیڑھی مذہب شیعہ چ کتاب لکھی ڳئی ہے، پہلی اصول کافی ہے، حضرت علامہ یعقوب کلینی علیہ رحمہ دی۔ اوندے وچ تیݙے چھیویں مولا دا فرمان میں پڑھے تے میں آکھیا، واہ، تہاݙی ڳل توں یاد آ ڳیا بھئی کامیاب ہو ڳئے۔ سرکار فرمیندن، اللہ نے تب تک کسی کے دل میں ہم آل محمد کی محبت رکھی نہیں، جب تک اللہ نے اس دل کو خود پاک نہیں کیا۔ تہاݙے دل تے ساݙے دل اللہ پاک کیتن۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، خدا دی قسم ہے، تساں کمال دے لوگ مل ڳئے۔ علی، تہاݙے کیا کہنے بھائی جان؟ بس کرو آکھو تے، ڈھیر سارا پڑھ ڳئے، ادھا گھنٹہ تھی ڳئے۔ ہتھ چاؤ چا سئیں، مہربانی کرو۔ وت بزرگاں کوں نہیں کھڑا دا، بزرگ صرف دعا ٻیٹھے ݙیون، جوان ہتھ چاتا کرو۔ علی دی محبت، ولایت، پہلے تاں دل وچ آندی نہیں، جے آ ونڄے، وت نہیں ویندی۔ 1001 دلیل ہے میرے کول کہ علی دی محبت دل وچوں نہیں نکلدی۔ 1001 دلیل۔ اے دعائے کمیل پڑھدے سے نا، پڑھیا کرو۔ اوندے چ 1001 ناں ہن اللہ دے جیڑھے علی چاتن۔ 1001 ناں ہے کہ میرے اللہ دا اے اسم ہے، میرے اللہ دا اے اسم ہے۔ قرآن دے آخری صفحے تے، پہلے صفحے تے 99 ناں لکھے ہوئے نے، 99۔ اللہ دے بس 99 ناں ہے۔ جیندی ذات لا حد ہے، اوندے ناواں دی حد کیڑھی ہووݨی؟ ساکوں تے پنج ست ناں ہی یاد ہن نا میرے اللہ دے، تے پنج ست ہی لقب یاد ہن علی دے، مصطفیٰ دے، سارے دے۔ پتہ نہیں بے حد ذاتاں نے۔ توریت اچ علی دا ہور ناں ہے، زبور اچ علی دا ہور ناں ہے، انجیل اچ علی دا ہور ناں ہے، قرآن اچ علی کوں کیا آکھیا ڳئے، سنسکرت اچ علی کوں کیا آکھیا ڳئے، بدھ مت والے کیویں علی کوں یاد کریندن۔ کائنات اچ او بندہ ہی نہیں جیندی زبان توں اللہ نے علی دا ناں نہ کڈھایا ہووے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ ہک واری ہتھ چاؤ چا، جوان حیدری یار۔ یار میرا دل لڳ ڳئے، خدا دی قسم ہے۔ پڑھݨ والے ہستے میرے بھرا نہ ہوندے تاں میں کتھاں ونڄاں؟ میں انہیں کوں سلام کراں، او سݨدے ٻیٹھے ہوسن لائیو جتھاں اڳے ونڄݨے۔ وڄݨ پہاڑ پور کھڑے۔ علی دی محبت پہلے تاں دل اچ آندی نہیں، آوے تاں وت ویندی نہیں۔ 1001 دلیل ہے، میں ہک ݙو سݨا سڳداں۔ پہلی پہلی دلیل جناب دے حوالے کریندے، خوش تھی ویسن میرے شہنشاہ دے نوکر۔ حضرت حجر بن عدی۔ ہاں، جس کوں حضرت حجر بن عدی دا ناں نہیں پتا، چلو میں ݙسیندا کھڑا ہوں کو۔ علی دا نوکر ہے، شام وچ مزار ہے، اور جناب عالیہ مخدومہ دا حکم ہے، جیڑھا میرے سلام واسطے شام آوے، او میرے چاچے حجر دا سلام ضرور کرے۔ اتنی بڑی ہستی ہے، ہے نا؟ ہے نا سئیں، حضرت حجر یاد آ ڳئے نا؟ اور عدی خاندان دی بڑی وفا ہے تیرے پیر علی نال۔ اڄ توں 10، 12 سال پہلے کجھ دشمنان نے، دہشت گرداں نے علی دے شیعہ، حجر کوں علی دا شیعہ سمجھ کے نا، انہاں آکھیا کڈھو ایکوں قبر چوں۔ تے قبر چوں کڈھ کے ولا مارو، دشمنی نال رڄ نہیں پیا تھیندا۔ اور نیٹ تے ٻچیاں نے، بزرگاں نے، جواناں نے حضرت حجر دیاں تصویراں ݙٹھن۔ اے وی ساݙے واسطے خوش نصیبی ہے بھئی اساں علی دے ہک نوکر کوں ایں زمانے تے انہیں چلو تصویر ہی ݙے گھدی سے کہ انہاں تصویراں بݨا کے پورے نیٹ تے چڑھیا۔ جیسے جو قبر انہاں کھولی ہے میرے مرشد علی دے نوکر دی، عباس دا علم میرے سر تے، تساں تصویراں ݙٹھن۔ 1400 سال توں بعد قبر کھلی ہے۔ جیویں کفن ہا، اونویں ہا۔ ہتھ نہیں وے چاتا ایں پاسے آلے۔ ٻدھ کے ٻیٹھے علی کوں سلام نہیں پئے کریندے۔ تنگ نہ کیتا کرو یار۔ جیویں ریش اطہر ہئی، اونویں ہئی۔ جیویں زلفاں ہن، اونویں ہن۔ جیویں چہرہ ہا، اونویں ہا۔ زخم تازہ ہا۔ ہے۔ میں اپݨے آپ کوں داد ݙیساں، کاش ہک ہی جملے تے سودا چا کرو جعفر دے نال، جیڑھے اڳوں اڳوں جوان ٻیٹھے ہو۔ تساں جعفر تے میں تساں، ہی جملے تے پچھے ولا وٹا گھنسوں۔ تہاکوں مزہ آویسے۔ 1400 سال توں بعد علی دے نوکر دی قبر کھولی نے تے بالکل اونویں ہا جیویں ہا۔ ہک وال برابر وی کتھوں فرق جسم تے نہیں، چہرے دی تمازت، نور، زلفاں، ݙاڑھی، ریش، کفن، زخم، سب کجھ ٹھیک۔ اساں غریب تے مسکین لوگ ہیں، اساں چونکہ علی کوں منیندے، اساں شریف لوگ ہیں، اساں کہیں دے قبراں تے گستاخی نہیں کر سڳدے، چونکہ تہاݙے جھاکے لتھے ہوئے ہن، تہاݙے جھاکے لہہ ڳئے ہن قبراں کھولݨ تے۔ چلو ہک منت اساں غریباں دی منو چا، اے تے علی دے نوکر دی قبر کھٹ کے ݙٹھی۔ ہک منت کر، ہک علی دے کہیں دشمن کوں قبر چوں کڈھ۔ جیو! سرکار تہاݙا ہتھ دعا بݨ ڳیا۔ جیڑھے ہتھ چا سڳدے ہو غازی دے نوکر ایں پاسے۔ تہاݙیاں زندگیاں ہوون، سائیں راضی ہوون۔ نہ، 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 جیڑھا ٹکر کھاندے میرے مرشد دے صدقے ہتھ اچا چاوے، مہربانی ہوسی۔ حیدری۔ بسم اللہ سے، بسم اللہ سے، بسم اللہ سے۔ خوش ٻیٹھے ہو سئیں پاسے والے، تساں سامݨے والے پچھے۔ علی مولا، آکھو چا علی مولا، آکھو چا۔ علی مولا، روا مولا۔ یا علی مدد حق۔ چلو تساں سبحان اللہ آکھی، تساں خوش تھی ڳئے، حوصلہ میرا ودھائے وے، قبر تک نوکر، جنت دے دروازے تک سلام کریساں، قیامت والے ݙیہاڑے کٹھے تھیسوں علی مولا دے سامݨے، تہاݙی گواہی ݙیساں کہ مولا پہاڑ پور والے گرد و نواح دے سردار حد کیتی کھڑے ٻیٹھے سارے دی۔ عباسی دور اچ، عباسی بادشاہاں دے دور اچ، ہک بادشاہ اپݨے وزیر کوں آکھیا، اس کہ شہید زندہ ہوندے؟ انہیں آکھیا بالکل زندہ ہوندے، حدیث ہے رسول دی۔ تو اس آکھیا حسین تاں سید الشہداء ہے۔ انہیں آکھیا بے شک ہے۔ تو اس آکھیا میں حسین کوں ݙیکھݨے بھئی زندہ ہے کہ نہیں، ایندی قبر کھولو۔ او ہک وزیر ٻولیا، اس آکھیا شرم کر، رسول دا پتر ہے، پوری دنیا تیݙے خلاف ہووے سے، اسلامی زمانہ ہے، بندے دا پتر بݨ۔ بادشاہ ضدی ہوندے نے، اس آکھیا وت میں ݙیکھݨا تے ہے شہید۔ ہݨ پہنچ ویسے۔ او وزیر آکھیا، بالکل حسین دی ذری دے نال حبیب ستا پئے۔ واہ، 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 واہ۔ ایں پاسے والے ہتھ چاؤ چا سئیں، مہربانی کہیں ویلے کیتی کرو۔ چلو، منت کھڑا کریں نا تہاݙی۔ ہاں، حضرت حبیب، دوست حسین دا، کربلا دے شہید ہے، شہید ہی ݙیکھݨی تاں حبیب دی چلو قبر کھول چا۔ اوݙے نہ ونڄیں۔ اس آکھیا چلو کربلا، پہرے لڳ ڳئے۔ بادشاہ قبر دے اتے کھڑے، بندے کھولݨ لڳے قبر۔ غلاف شبیہ قبر حسین اچ ہتھ ہے۔ کتنے قسماں کھاواں تے بندے منن۔ ایویں کھلیندے ہن، کھلیندے ہن، کھلیندے ہن، کھلیندے ہن۔ جݙاں حضرت حبیب دی قبر کشا ہو ڳئی نا، ݙٹھے نے۔ ستے ہوئے ہن حبیب، لیٹے ہوئے ہن۔ زلفاں، زخم ہے، تلوار سینے تے، تلوار دے قبضے تے حبیب دے مٹھ ہے، ہتھ ہے۔ ہاں! او پچھوں میرے جوان ٻول پئے۔ حیدری آئی۔ اور ایویں پیا لڳدے جیویں اڄ خط بݨوائے نے، ݙاڑھی ترشوائی نے، ایویں پیا لڳدے۔ زخم چ خون ہی رسدا پئے۔ وزیر آکھیا، بادشاہ، خون دا نکلݨا دلیل ہے بھئی زندہ ہے، ورنہ مردے چوں کݙیں خون نکھتا؟ اس آکھیا، ٹھیک پیا آہدیں توں، لیکن میں اکھیں ݙٹھا منیساں۔ ہائے ہائے، کیا کروں؟ اس آکھیا، ہک بندے کوں تلے بھیج قبر دے اندر، حبیب کوں ہلاوے، حرکت ݙیوے پیر کوں، میں پتہ کراں۔ زمانہ آل محمد کوں ودا ڳولیندے بھئی او کیویں ہوسن۔ اے نوکر ہے حسین دا۔ بندہ قبر تے لتھے، لیٹے ہوئے حضرت حبیب دے، اوں ݙردے ݙردے نا پیر دے انگوٹھے کوں پکڑیس۔ ایویں تھوڑی جئی حرکت ݙتی اس، میں علم سر تے رکھے۔ بس حرکت ݙتی، جمپ مار کے حضرت حبیب اٹھی کھڑن، تلوار نیام چ کڈھ کے آہدن، ٻاہرواں آ ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ تہاݙی قدر دی کیا بات ہے، جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اوندی وی کیا بات ہے۔ جیڑھا سر ہے، ہتھ اچے چا کے جوان مل کے حیدری۔ بے شک ٹھیک فرمایا نے۔ واہ واہ، واہ واہ۔ کیوں ہولے ہولے علی دا ناں ٻیٹھے چیندے ہو؟ اچا چاؤ یار، طاقت لاؤ یار، تساں سارے جوان ٻیٹھے ہو۔ ہک واری اچا ٻولو، مہربانی، حیدری۔ اے اسم علی۔ سئیں جعفر الزمان تحریر کر ڳئے نے۔ تحریر کر ڳئے نا؟ واہ، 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 واہ۔ کہیں آکھے سئیں اڄݨ نہیں آئے، ولا اتھے ہی لیٹ ڳئے۔ ہک، ݙو، جیڑھا کھلدا نہیں ٻیٹھا، اونکوں کھڑا ڳݨیندا۔ ہتھ چاوے نہ چاوے، چہرے تے مسکراہٹ تے ہوݨی چاہیدی ہے نا، میرے مولا دے نوکر۔ حضرت الہی آمین آوݨ والا ہے۔ ݙیہدے نہیں وے پئے۔ اے زلزلے تے فلاݨا تے ڈھمکاݨا تے پیسے ٻُݙ ڳئن تے ڈالر مک ڳئن تے کݨک نہیں پئی ملدی تے زمین اتے تھی ڳئی تے اسمان تلے آ ڳئے تے پاݨی تلے مک ڳئے تے اسمان وسدا کھڑے تے اے تبدیلیاں پریشانیاں بݨ ڳئن۔ اور میں منت کھڑا کریندا عزاداران آل محمد علیہم السلام، عزاداران سید الشہداء، میرے مولا ٻارہویں دے جیڑھے منتظرین اور مولا دی رعیت ٻیٹھے ہو، تہاݙی منت کھڑا کریندا۔ ایں تبدیلیاں شبدیلیاں تے اتے تلے تھیوݨ توں جہان ݙرے تاں ݙرے۔ توں نہ ݙریں، چونکہ اتے تلے تے وت تھیوݨے، ٻارہواں جو آندا پئے۔ تھوڑے بندے ہتھ چاتے، جیندے گھر دا چولہا ٻارہویں دے صدقے جلدے، سلام کرے قائم مولا کوں۔ رعیت ہے اساں سارے قائم دی۔ الاجل، الاجل۔ حیدری آئے۔ قریب آ ڳئے جعفر تہاݙے، پریشان نہ تھیوو، کھلو ٻیٹھے ایں پاسے والے۔ ہک واری ولا ٻیٹھا منت کریندا، ہسو، تھوڑا جیہا مسکراؤ۔ حضرت حجر بن عدی، تہاݙی کیا بات ہے؟ حضرت حجر بن عدی شام دے چوک اچ کھڑے۔ او ملک ہے جتھاں علی دا ناں چاوݨ جرم ہے۔ بھئی جیڑھا بندہ صرف علی دا ناں چا چاوے، گھر جلا ݙیو، سامان لٹ گھنو، عورتاں قید کرو، بندے مار ݙیو۔ کرفیو the order ہے۔ جتھاں موت the order ہے علی دا ناں چاوݨا، اوندے چوک وچ حضرت ہجر کھڑ کے کھڑے آہدن، یا اہل الشام، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی انت خیر البشر، من ابیٰ فقد کفر۔ فرمیندے کھڑے، او شامیو، تہاکوں محمد دا فرمان بھل ڳئے؟ سرکار فرمایا کائنا بھئی یا علی، توں پوری کائنات وچ ہر بندے توں افضل ہیں، جیڑھا تیکوں چھڑیسے اتھائیں کافر ہے۔ داد ہو ڳئی ہے تھوڑی، ہݨ نہ کہہ ٻئے کوں پڑھ کھڑا، ہݨ ولا 18 کوں سہی۔ گرفتار ہو ڳیا حضرت ہجر، نال بیٹے، حاکم دے سامݨے پیش کیتے نے۔ پہلی پیشی، او نہیں ٻولیا، حضرت ہجر کوں ولا گھن ڳئے۔ ݙوجھی پیشی، او نہیں الاݨا۔ حاکم کھڑے رہے نا ہجر، او ٻولیا نہیں۔ تریجھی پیشی تے نہیں ٻولیا، چوتھی تے، پنجویں تے، چھیویں تے، ستویں پیشی تے ہے۔ او ٻیٹھے تے وت نہیں ٻولیندا۔ 35 منٹ، 40 منٹ دی داد ہک پاسے تے لفظ دی قیمت ہک پاسے۔ میں جݙاں شام ڳیا، میں حضرت ہجر دی مزار تے سجدہ کر کے تے میں 350، 400 ماتمی ہاں، پوری دنیا دا ماتمی ہاں، پورا یورپ، پورا انگلینڈ، دبئی، سارے پاکستان دے سارے عزادار کٹھے ہن۔ میں اتھوں ݙیکھ کے میں کہیا، واہ! او ماتمی آہدن، کلھی واہ واہ لائی کھڑیں، ساکوں وی ݙس بھئی کیا کیتے ہجر۔ میں کہیا، آؤ ݙساں۔ وت سارے ماتمی آکھیا، واہ۔ حضرت ہجر جݙاں ستویں پیشی تے ڳئے تو نہیں ٻولیا۔ حاکم والے پاسے ݙیکھ کے آہدن، ستواں ݙیہاڑا ہے، میکوں تیݙے سامݨے پیش کریندن، ٻولیندا نہیں وی۔ ݙردیں میݙے توں؟ جیڑھا ہتھ چا ڳئے سئیں، اوندا احسان ہے جعفر دے اتے۔ جلدی جلدی کرو چا ہتھ اچے، حیدری یا علی۔ اس آکھیے، علی علی کرݨا چھوڑ ݙے۔ فرمیندے، نہ چھوڑاں تے؟ اس آکھیے، وت میں تلوار کڈھینداں، جلاد کوں آہداں تیݙا سر کٹے۔ پتہ نہیں کیا ہن علی دے شیعہ۔ حدیث کساء دی قسم ہے، حضرت ہجر ایندے پاسے ݙیکھ کے آہدن، میکوں بعد اچ ماریں۔ اے جیڑھا نال میݙے دو بیٹے ہن نا، انہاں کوں میݙے سامݨے پہلے مار۔ اوں آکھیے، عقل ہئی ٻالیں کوں تیݙے سامݨے؟ اس آکھیے، میݙی ٹھیک ہے۔ اس آکھیے، ٻالیں کوں کیوں مرویندیں پہلے؟ فرمیندن، توں میݙے ٹکڑے ہی کریں، میکوں اڳ لاویں، میݙی راکھ اݙا چھوڑیں، میکوں پتہ ہے میں علی چھوڑݨا نہیں۔ اے ٻچے ہن، ہو سڳدا ہے میݙا خون شون ݙیکھ کے تے کدی پیر پچھوں تے نہ چھک ونڄن۔ میں مطمئن ہو کے مرݨا چاہندا جو میݙی نسل ہی علی تے قربان ہو ڳئی۔ سبحان اللہ۔ جیندی چھت تے علم غازی مولا دا، اچا ہتھ کرے، مہربانی، حیدری۔ سمٹ ڳیا جعفر، اے حضرت ہجر، پہلے تاں دل وچ علی دی محبت آندی نہیں، آوے تاں وت ویندی نہیں۔ ݙوجھی مثال تے چھٹی۔ ہائے، ݙوجھی مثال، حضرت میثم تمار۔ ہݨ تاں میثم کوں تاں سارے ڄاݨدے ہو۔ آ ڳئے نا یاد سے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خیر خیر میں پڑھدا۔ بیٹھی، بیٹھی، بیٹھی۔ بے شمار۔ حضرت میثم تمار، آواز سارے تک ویندی پئی ماشاءاللہ۔ سارے کوں ڄاݨدے ہو، کھجوراں وچیندے ہن۔ ظاہر ہے علی دا شیعہ ہے، نوکر ہے علی دا، کجھ کریسے تے کھوسے۔ ہاں، کھجور بیچنے والے کو۔ گرمی دا موسم ہے، دکان تے ٻیٹھن کھجوراں وچیندے، اور کوفہ دی گرمی، عرب دی گرمی۔ امیر المومنین آ ڳئے، اٹھے میثم علی کوں سلام کیتے، ہتھ ٻدھے نے۔ فرمیندن، میثم تم گھر جاؤ، ہم تمہاری کھجوریں بیچتے ہیں۔ کیسو بندے ٻول پئے جا۔ مولا گرمی ہے تے، فرمیندن، میں حکم پیا ݙیندا۔ ہݨ حکم منݨا واجب ہے۔ علی دکان تے، تے میثم گھر۔ ہݨ گھر بس پہنچے، اتھوں ول ہے، بھئی حکم پورا تھی ڳیا۔ علی شہنشاہ گرمی تے ٻیٹھے۔ تے واپس آئے۔ ایݙوں میثم دکان دے سامݨے، اوݙوں ہک سوالی منگݨ والا علی مولا دے سامݨے آئے۔ انہاں آکھیا، میکوں اللہ دے ناں تے کجھ کھجوراں ݙے، کجھ۔ اوں آکھیا، کجھ؟ علی سارا ٹوکرا چاتے۔ جھولی اچ۔ میثم سامݨے ݙیہدا کھڑے۔ سوالی لڳا ڳئے، میثم ہتھ ٻدھ کے تے مسکرا پئے۔ فرمیندے، ادھر آ۔ جی میں تیݙی دکان تے ٻہندا رہاں روز، تیݙا تاں کم تھی ڳیا۔ اس آکھیا، یا علی، کھجوراں چند کیا ہن، نسل تیݙی جتی تے قربان کر ݙیواں، تیݙا مودت دا حق میݙے توں ادا ہوندے۔ علی فرمیندن، اتنا منیندیں نا تو اڄ توں بعد تیݙی کھجوراں دی دکان بند۔ سرکار تے میں، فرمیندن تیݙی حکمت دی دکان شروع۔ ہݨ جیڑھا خوش تھیا ٻیٹھے، اوندا نوکر ہو ڳیا میں۔ ہݨ توں اڄ توں بعد حکیم ہیں۔ اوں آکھیا سئیں میکوں نبض ݙیکھݨی نہیں آندی، پوڑی ٻدھݨی نہیں آندی، تے حکمت کیویں؟ فرمیندے نا کملا، تیکوں نبض ݙیکھݨ دی کیڑھی لوڑ ہے؟ تیکوں علی دوا پیا ݙیندے۔ میثم توں جیڑھے بندے کوں ݙیکھسیں نا، تیکوں صرف ݙیہدے ہی پتہ لڳ ویسے بھئی کݙاں مرنے، کتھاں مرنے، کیویں مرنے۔ ہائے، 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 سید مہربانی۔ اچھا، اچھا، لالا، جوان آدمی ٻیٹھے ہو سامݨے، میرے پتر، حیدری آ۔ سبحان اللہ۔ اور واقعی جݙاں حضرت مختار ثقفی ابن زیاد دے زندان اچ ہن تے حضرت میثم ہی اتھائیں ہن۔ حضرت مختار کوں خوشخبری جناب میثم ݙتی ہے، مختار، ابن زیاد تیݙا قاتل نہیں، میکوں علی دی خیرات ہے، میکوں پتہ لڳدے۔ ہݨ دور قریب توں مریض میثم دے کول جیڑھا موت قریب ہووے تو حضرت میثم آہدے یار کھواؤ پلاؤ، ڳالھیں شالھیں کر گھنو ایندے نال، مہمان ہے ہک ݙو ݙیہاڑے دا، جئیں ٹھیک ہووݨے، او یار گھن ونڄو خیر ہے۔ کہیں نبض تے کہیں پوڑی۔ ہائے ہائے۔ ایہو میثم، حضرت میثم رسی ہن، ابن زیاد تخت تے ٻیٹھے تے میثم دربار وچ ٻیٹھن۔ ڳل معافی منگ کے کرنی، کیونکہ دشمن واسطے انہاں لفظ استعمال کیتے حضرت میثم، میں ہی کریساں۔ مسلسل حضرت میثم، سفید ریش ہے، سفید زلفیں، بزرگی دی حالت ہے، علی دا نوکر ہے، تے مسلسل نہ اکھ جھمکیندے نہیں، ابن زیاد کوں ݙیہدے ٻیٹھے، ݙیہدے مسلسل۔ آخر او کتا پریشان تھیا۔ ہوں آکھیا، ہائے، کیا ٻیٹھا ݙیہدیں ٻڈھا میکوں؟ فرمیندن، سچ فرمایا تھا میرے مرشد علی نے کہ میثم، تیرا قاتل ناچنے والی کا بیٹا ہوگا۔ ایں پاسے جیڑھے جوان ٻیٹھے ہو اکبر دے نوکر، احسان فرمیندے ہو، حیدری۔ میں نوکر ہو ڳیا سی۔ ابن زیاد آہدے، پھاسی تے لاؤ ایں ٻڈھے کوں۔ مسکرا کے آہدے نے، اے کیڑھی نویں ڳالھ پیا کریندیں؟ اے میکوں میرا مرشد علی ݙس ڳئے ہن، میں تیکوں پھاسی لیسے۔ او جیڑھے کھجور دے درخت نال تیں لاوݨی، اونکوں میں پالے۔ سامݨے والے ٻول پوا تے کوئی خرچہ تاں نہ تھیوݨا۔ چلو ہݨ تاں مکدی پئی ہے مجلس، ہݨ تاں مہربانی کرو چا، ہݨ تاں ضد چھوڑو چا۔ ایں بے غیرت نال چال چلی۔ اے آہدے، ٻیا تیݙے پیر علی تیکوں کیا آکھیا؟ فرمیندن، میکوں آکھیا سی پھاسی لاوݨ توں پہلے تیݙی زبان کٹیسے، آپ ٻیٹھے ݙسیندن۔ ابن زیاد آہدے، معاذ اللہ، میں تیݙی زبان نہیں کٹݨی، میں علی دا فرمان معاذ اللہ جھوٹا ثابت کرݨے۔ حضرت میثم آہدن، چل نہ کٹ، چل ٹھیک ہے، پر توں شرعی حاکم بݨ کے ٻیٹھیں، اسلامی دنیا دا حاکم بݨ کے ٻیٹھیں۔ اور حکم اسلام وچ کہ مرݨ والا بھاویں کافر ہی ہووے، اوندی ہک خواہش، ہک ضرورت ضرور پوری کرو۔ آخری، میری ہک ضرورت تے پوری کر، میری ہک خواہش۔ ہݨ پھسا گھدے میثم نا، توں اسلامی دنیا دا حاکم ہیں، تے اسلام وچ اجازت ہے، بھاویں کافر ہی ہووے۔ ہݨ او پھس ڳیا تے چل خواہش ݙس۔ فرمیندن، پورے کوفے کوں سݙ۔ پورا کوفہ تھی ڳیا، عورتاں چھتوں تے، مرد سامݨے۔ حضرت میثم کھڑن تخت تے، سامݨے ابن زیاد ہی ٻیٹھے۔ کوفے والے آہدن، میثم خیر ہے، ساکوں سݙی، کوئی وصیت شصیت کرݨی ہے؟ فرمیندن، تہاکوں کہیں وصیت کرݨی ہے؟ تہاݙی غلط فہمی دور کرݨی ہے۔ او غلط فہمی ساݙی کیڑھی ہوسے کہ جیکوں بادشاہ منی ٻیٹھو، ایندا پیو ہے ٻیا، لکھوائی ٻیا کھڑے۔ ہتھ تلے نہ کریں، تیکوں غازی دے ہتھاں دا واسطہ ای۔ اتھائیں، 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 ہتھ تلے نہ کریں، جملہ میرا بڑا قیمتی ہے۔ ہتھ ٻدھی کر، ہتھ اتھائیں رکھائے۔ ایندا پیو ہے ٻیا تے کھاتے چ ٻیا ہے۔ ابن زیاد آہدے، کٹو زبان ایں ٻڈھے دی۔ حضرت میثم آہدن، تو کتا کون ہوتا ہے علی کا فرمان جھٹلانے والا؟ ہتھ اچے، حیدری۔ پکے رہوائے علی تے، کوئی کجھ نہیں آکھ سڳدا۔ تہاݙے زندہ باد، تہاݙے عقیدے زندہ باد، تہاݙا مذہب زندہ باد، تہاݙا مولا زندہ باد۔ جیوو پئے سئیں، نوکر ہو ڳیا، ہر حلالی کوں سلام کھڑا کریندا۔ میں نوکر ہو ڳیا جی، تہاݙی دعا مل ڳئی، تہاݙیاں زندگیاں ہوون، گھر آباد ہوون، سائیں راضی ہوون۔ حضرت میثم دے جیڑھا ونڄائے نا روضے تے، تے کوئی عربی شربی پڑھݨ والا کوئی مل پووے، تے کوئی آکھے، بھئی جیڑھا کجھ لکھیا کھڑے ساکوں پڑھ کے سݨا۔ او پتہ نہیں کیا کیا لکھیا کھڑے میثم دے روضے تے۔ جی۔ پتہ نہیں کتنی بلندی تے کھڑے علی، جینکوں اللہ بلند کیتے۔ ساݙی سمجھ توں بالاتر ہے۔ لیکن میکوں ݙکھ ہک ڳل دا ہے۔ پہلے تے آل محمد دی غربت مصائب پڑھݨا ہی نہ پووے ہا۔ عزت آلے گھر دی کیوں غریبی پڑھوں ہا؟ جے پڑھݨا ہی پووے ہا تے وت علی دے پتراں دا پڑھوں ہا۔ جیڑھے سمجھ ڳئے ہو تہاݙی ہائے نکل ڳئی۔ ہائے ہائے ہائے۔ علی دیاں دھیاں دے درد نہ پڑھوں ہا۔ دھی غریب دی ہووے تے دھی دھی ہوندی ہے۔ دشمن دی دھی گھر ٹر آوے تے بندے قتل معاف چا کریندن۔ علی دیاں دھیاں تے 72 بازار۔ ہائے تاں کر چا جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو۔ 36 شہر، 244 ڳلیاں۔ کتنی غربت پڑھوں، تہاݙے ݙر توں نسے پڑھدے، کیونکہ مومن دا دل نازک ہوندے۔ چھیویں دا فرمان ہے، ساݙے مومن دے دل ریشم دی تاراں توں زیادہ نازک ہوندن دل۔ ساکوں ݙر لڳدے کہ او تار ترٹ نہ ونڄے، ورنہ جیڑھا کتاب وچ، میں نوکر ہاں سئیں۔ ہائے ہائے ہائے۔ چلو، میں ہک جملہ آہداں، کچھی اچ کھڑا، میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ بیٹا، انہاں اکھاں نوں سلام ہے جیڑھے تہاݙے سمندر بݨ ڳئن۔ ہک جملہ آہداں تے میݙے بعد ہی مصائب دی دنیا دا ہک پوری دنیا تے بڑا نام ہے، جناب بھائی قربان جعفری صاحب، مولا سفر آسان رکھے، ہور عزت عطا فرماوے۔ اسی طرح درد آل محمد پڑھدے رہن تے اساں پرسے پڑھدے رہوں۔ ماتم پیا کرینداں تے ہک واری ہائے اچی چا کریں۔ او فرمیندن، پتہ نہیں 18 بھراواں دی بھیݨ اس شہر اچ ونڄ ستی ہے، جیکوں بندے چٹے ݙینہہ کوں شام آہدن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیندا ہتھ آزاد ہے، ہک واری سینے تے مار چا، علی دی دھی دا ماتم ہے۔ میں نوکر ہاں، اکھیں وس پن تہاݙیاں، سمندر بݨ ڳئے نے۔ ہائے او گولی شام، سوہݨی ڳل ٻیٹھے کریندے۔ چٹے ݙینہہ کوں بندے اوکوں شام آہدن۔ ہائے میں صدقے تھیواں، کیݙی سوہݨی ڳل ٻیٹھے کریندے ہو۔ جیڑھے سامݨے سردار ٻیٹھے ہو، پچھوں ٻیٹھے ہو، ہائے ضرور کیتی چا کرو، بھاویں وݙے ہو تے بھاویں نکے ہو۔ کیونکہ جیڑھی شام وچ ٹر آندی ہے نا مجلساں وچ، او جعفر جتوئی کوں، قربان صاحب کوں، کہیں ٻئے کوں سݨݨ نہیں آئی، او تہاݙی ہائے سݨݨ آئی ہے۔ جیڑھی آئی تیݙے واسطے، اوکوں خالی نہ ٹوریا کر، بھاویں ہک واری چا کیتی کر۔ اے ساݙا ڈیرہ تے مظفر گڑھ تے لیہ تے ہک پٹی ہے۔ ساݙی ثقافت ہک ہے، ساݙیاں زباناں ملدین، ساݙے رشتے داریاں ہک ݙوجھے نال۔ اے جھولی چائی کھڑا، یا دعا چا کر، میکوں سائیں موت چا ݙیوے۔ اڄ میکوں اپݨے گھر اتھوں جنازہ ونڄے، میݙے ساہ میݙے وس وچ نہیں۔ یا تہاکوں ہائے دی خیرات ݙیوے۔ اساں 98% درد تہاکوں نسے سݨیندے، بھاویں جیڑھا ہی کوئی خطیب ذاکر پڑھے، 2% درد پڑھدے ہیں، اور او وی اشارے نال گزردے ہیں۔ اڄ اگر اجازت ݙیوے، پہاڑ پور تے عزادار کھڑے ٻیٹھے تے میݙے ماواں بھیݨاں دے سامݨے ہتھ ٻدھی کھڑا، اس 98% جیڑھا نسے پڑھدے، اوندے چوں ہک جملہ نہیں، ہک لفظ پڑھدا۔ لفظ تیݙے جگر تے اثر کرے تے اتھائیں اچی ہائے چا کریں، نہ کرے تے جݙاں گھر ونڄ کے اپݨے دھیاں یا بھیݨاں یا ماواں دے سراں تے چادراں ݙیکھسیں، وت تیکوں علی دی پاک ٻچڑی دا برقع یاد آوݨے۔ وت تیݙے گھر علم تے ہوسے، علم تلے ٻہہ کے ہائے چا کریں، اتھاں چا کریسیں تاں سیݨ چا سݨسے۔ معافی ݙیویں یا میکوں مار چھوڑیں۔ اے تھوڑی غربت ہے، پورا ہک سال علی دی پاک ٻچڑی دا برقع کہیں ویلے کہیں ہتھ اچ ریہے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جیندا ہتھ آزاد ہے، جوان ہو تے ہک واری سر تے مار چا۔ جناب عالیہ دے برقعے دا ماتم ہے۔ حوصلہ، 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 حوصلہ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ تساں خود مصائب خواں ذاکر ہو۔ او میݙے کو یار، ݙاڑھی پس ڳئین تہاݙیاں۔ میں مر جاواں اللہ کرے، علی دی دھی دے ݙکھ نہ پڑھوں ہا، ام المصائب سیݨ دی غربت نہ پڑھوں ہا۔ او وی عالیہ مخدومہ معظمہ۔ او میرا پتر، پتہ نہیں جیندا اپݨے بھراویں توں پردہ۔ اللہ ڄاݨے 5-5 لکھ بدمعاش دے رش اچ ہوں۔ اٹھی تے تہاݙے شہر اچ پتھر ہوون تے چا وا میکوں مار۔ نسے پڑھ سڳدے، ہݨ چھپاؤں تاں مردے ہیں۔ علامہ صدر الدین قزوینی علیہ الرحمہ دی کتاب، ادھ رات the time ہے، میں گھر ٻیٹھا پڑھدا مصائب دی۔ اچانک ہک سطر سامݨے تے میں کیتی ہائے، او میݙی ضعیفہ ماں اپݨے کمرے چ میݙے کول آ ڳئی ہے۔ کیوں بیٹا ہائے کریندی؟ تیکوں کیا تھئے؟ میں کہیا اماں میں ٹھیک ہاں۔ تے ہائے کیوں کیتی؟ میں کہیا اماں ݙیکھو قزوینی لکھیا کیا ہے؟ وت ماں پتریں ہائے کیتی ہے۔ ساݙی ہائے سݨ کے گھر والے سارے جاڳ ڳئے، وت پورے گھر ہائے کیتی ہے۔ اڄ تے سارے نوکر حسین دے ٻیٹھی مجلس تے ہو، جے پنج بندے ہائے چا کرن۔ قزوینی آہدے پتہ نہیں انہاں بے غیرت شامیاں نے کس انداز نال عالیہ بی بی کوں بازار چوں گزارے۔ او آہدے بی بی دے گزر ونڄݨ توں 6 مہینے توں بعد ہک یمن دا تاجر شام اچ تجارت واسطے آئے، جیکوں سمجھ آوے اوکوں سائن دا واسطہ ای، ہائے اچی چا کری۔ او بازار دیاں دیواراں تے لہو دے داغ ݙٹھن۔ ہک شامی کوں آہدے قربانیاں چھتوں تے کریندے ہو جو تہاݙیاں دیواراں تے لہو ہے؟ ٹکر مار کے شامی آہدے قربانی دا لہو نہیں۔ اڄ توں 6 مہینے پہلے کسے غریب دیاں بھیݨاں اس بازار اچ گزرین، انہاں حرام زادیاں اتنے پتھر انہاں سید زادیاں کوں مارین۔ سر تے ہتھ مارو چا، سر تے ہتھ مارو چا جیڑھے جوان۔ ہتھ نہ ٻدھو، ہتھ نہ ٻدھو، حکم چا کرو۔ میں نوکر ہاں تہاݙا۔ ہتھ نہ ٻدھو۔ نسے پڑھ سڳدے جیڑھا جملہ تساں ٻیٹھے فرمیندے ہو۔ میں تہاݙے حکم دی تعمیل ہے۔ ہݨ روکے وے نا، تے جتنے جوان ٻیٹھے ہو، تہاکوں اکبر دا واسطہ پیا ݙیندا، بزرگیں کوں گزارش نہیں پیا کریندا، جوانیں کوں پیا گزارش کریندا۔ جوان ہے تے اکبر دی ماں دا واسطہ، ہک واری سینے تے ہتھ نہ ماری، سر تے ماری۔ چونکہ قزوینی علیہ الرحمہ لکھدن، ذاکر حسین دی غربت پڑھے تے سینے تے ماتم کرو، ذاکر عالیہ دی غربت پڑھے تے سر تے ماتم کرو۔ پچھیا ڳیا قبلہ وجہ؟ انہاں کہیا جتنا شام غریباں کوں گھوڑے دے سنبھے نال حسین دا سینہ زخمی ہا، اتنا 72 بازاریں دے پتھریں نال سئیݨ دا سر زخمی ہا۔ ہیں واسطے جوانیں دی منت کیتی ہم، سر تے ہتھ ماری۔ قزوینی آہدے شام دے بازار اچ ہک وقت ایسا آئے، عباس دے سر نے گھوڑے دی گردن توں پرواز کیتی ہے۔ کہیں ویلے ایں دیوار اچ غازی ٹکر مریندے، سر دا ماتم کرنے، کہیں ویلے ایں دیوار اچ۔ حسین آہدے کیوں جلال اچ آ ڳئے؟ آہدے قرآن بند کر، ذرا بھیݨ کوں ٹردا ݙیکھ۔ جݙاں حسین ݙٹھے، ایویں پئی ٹردی ہئی جیویں اکبر دی لاش تے حسین ڳئے۔ او بے غیرت ڈھول وڄیندے رہن، او علی دی غریب دھی ٹردی رہی ہے۔ بس کر دے بیٹا، بس کر دیو بھائی جان، بس کر دیو۔ او میں تیݙے توں صدقے تھیواں۔ بار بار حکم پئے ݙیندے ہو۔ ہک منٹ ٻہہ تھی۔ تیرے جملے دی میں قدر پیا کریندا۔ آہدے جݙاں حسین اکبر دی لاش تے ڳئے تے اوندے ہتھ آزاد ہن۔ جݙاں عالیہ ٹری ہے تے ہتھ رسیاں چ پابند ہن۔ تہاݙے ماتم توں تے تہاݙی ہائے توں میں اپݨے پتر قربان کراں۔ ہݨ معافی ݙیو چا، نہ تاں جملہ اوکھا ہے۔ سید اگر پہاڑ پور اڄ ناراض نہ تھیوے تاں پڑھدا ہاں۔ میں جامعہ امامیہ کربلا گامشہ لاہور مدرسے اچ پڑھدا ہم۔ علامہ حسین بجاڑا صاحب مدرسے دے پرنسپل ہن۔ گامشہ دے امام بارگاہ اچ مجلس تھئی، کسے ذاکر پڑھیا بھئی ترائے ݙہاڑے علی دی دھی کھڑی رہی۔ تے اے حرام زادے بازار سجیندے رہے۔ رات کوں جاڑا صاحب کوں کھاݨا ݙیوݨ میں انہاں دے کمرے اچ ڳیا۔ میں کہیا قبلہ کیا ہے کتاب اچ روایت بھئی ترائے ݙہاڑے مخدوماں کھڑے رہے؟ میکوں جاڑا صاحب آہدن توں کیوں پچھدیں؟ میں کہیا جی ہک ذاکر اتھاں پڑھے، اساں سرائیکی لوگ ہیں، میݙے جگر تے چھری لڳ ڳئی ہے۔ تساں آپ آکھے میں تیکوں معافی ݙیسوں۔ جاڑا صاحب آہدن کھاݨا چا کے گھن ونڄ، نہ کھاسیں نہ کھاوݨ ݙیسیں۔ ذاکر تہاݙے ݙر توں ادھی روایت پڑھدن، پوری سݨدیں تاں وت سݨ۔ میں کہیا حکم۔ آہدن کھڑی نہیں رہی صرف بی بی عالیہ، ترائے ݙہاڑے کھڑی رہی ہے، 2000 شام دی نجس عورت نچدی رہی ہے علی دی۔ بی بی آہدی او سجاد،